البرير دنوغ الغروان سرز القرآن نيرتكل تزل لو نكن مثلا ذاكي دي ثمرة مدن ذي ثمر فين شبه طاس نسالم يرتكلت تشغل زوين الهام السولاون يشون التفاعل في بنت يرتكلت كربك مرة يكحملون لقديشنا دوين نخدم يلاس السنو غالد إذا شو كان زيكني نروحو تسي ثمر تلباقي ثمرة مدن الساقا كنا ويسيقي سيباري الماغ ذي فرحونا الماذا ثنزار سينار سدني غلما الفاري وين كنت تاخذ من دقيقة لاس هكا ديون ونزور الحمد لله طاس ونزور ديال الحمد مشوار غزيف خاصك مزاليت مزيان خاصك مزاليت ديال مزيان باش الكوسم مزيان يفرار انا ديك مزكون انا السينما انا ديت مزياس انا لا ميزون سان في نقورايا كاع اتصل خدم سينما سينما كي صدق يسو زول زيرا تنمرت مرحبا يسيك غير الزيغا بودكاست ميرسي بوكو تنمرت فينا وكاينم افيك بليزير سي الفرحة ديال القرآن صدق نملا لك كي داز ساكيا مثل دا جديد سيكرت النظام دشنا تغرد سيون سينجر ما تسمى ثيمديني انت قلت ضرواح صدقة ثيم جينين وي نخدم ورجيجي نسينا كينا نيذاثن ايني نجات ورا نخدم ثيم ذيني جاتك انت قلت تيمديني يتطفل يلتكلت تيمديني اللي قالني ربي يلتكلت شو كان ثمغليا تيك تاكي سخولي في صدق يسو وي ثيم ذينين سي une chanson d'amour حملا فيف ثايري فوالا نشنو ثايري فيف ثايري مي سو النظام derrière un message et un message derrière. C'est toujours de la musique rock, pop, un petit peu, universelle. Et aussi la thématique, elle est universelle, Baron. On essaye enfin, des thématiques plus universelles, quoi. بين السلام ولا نبني صدق تسمعت بلي اول فاصيل غا في السينك لقيت مدينه في ظفرة بي لي ريزو سوسيو نزيغ بودكاست نبي دابا الاستلقايه مش معروف الخدمه خدمتي كتاكيا السدار قبل المسليه غا في المدينين عندنا مسليه في مدينه نيكي دي بوين الميف باري ومشواري غادي في نطاس كحريش كاع بعدهم مسكون صدق تملي لي ياك صالحوش صالحوش مي صواب سلام دا صالح c'est lui qui m'a نتي ملانا فريل نتي لدين تيطيو ذيك مسكون en 2008 لي ميزون جاني فرحونا دونك لا نسلمي ما كاين نخدم شويطه كاين التياتر avec l'équipe نتاع منصف حاج محمد وزين رحموني على لي محمد ويدير et tout donc on faisait نشنو شي طوح نخدم شي طوح نكون تعرض mais on ne savait pas vraiment ce qu'on faisait. Donc Youssad Houch Abdelrahman, Salah Houch, من سوالد صالح. Donc il nous a fait une petite formation de la maison de Jeunes Farhounen. Il me l'a dit il est مسكون. يبويا غالي جورني من يافي لي جورني تاع طالبو كان ماخوخ دي فيكوت. Exactement, donc on a assisté une semaine les journées il chouche le théâtre quoi. Il nous a montré ce que c'est le théâtre, on a des spectacles, on n'avait rien compris mais on était émerveillés. C'est quoi ce comment c'est sérieux, comment enfin donc à partir de là nous dans la maison de Jani Farhounen on voulait faire du théâtre et on a commencé à faire la première pièce ولاش الحركه qui a fait une tournée sur les chaînes nationales on a même de la télévision même TV4 et les arrêts سربعه. Donc voilà, c'est à partir de là qu'on a commencé à faire du théâtre. سينا كنا نتداطس نتمزقونين كذا تصلحوش. شو كنا قبل المسليه في المزقونين المسليه دغا في اتفيلكوث ديال كان يعني ودم قبل اسمه شأن تصبر مخوخ حمله فمنطقه كوي نادي فرحونا نادي سيدي سنا تسميون ماريز دي زين وفرنا طاس مي هو يكسان مليح لوفيرتور ديسبري tout ce qui est artistique et universel خدمتك لي لقل حال رسبوسان غا تيلين دوسان ومزقون اللي درت في الكوث تميون مراز دي زين oui ce qui est bien c'est que les Fikouth ils ont une culture théâtrale
des spectacles en plein air, mais vraiment silence radio. شغل تلعب en plein air, un public plus de 200 personnes هذا شو يزيمي عدد الصلاة. Franchement, c'est d'ailleurs c'est ديما des troupes un peu partout, ماذي مستغانم ماذي وهران خلعان ما ردسنا لعبن اون بلان اير فريمون ان سيلونس ثلاوين تمغارين لوفانات سي ça avoir une culture de théâtrale à Choura parce qu'ils ont l'habitude de voir des spectacles le festival ni chaque سكواسي تغالد donc ils ont appris à voir des spectacles ils apprécient même ils font un spectacle اللي ديني تمزكون تاقي في هذا مزكون تاقو تعجبها راه تصوك ديني ما شغلوش تعجبها donc c'est un exploit اما راك في لي فيلاج نتمرت القبيله كاكيس عند دي فيستيفال باغاي نساو اون غروند كولتور تياترال لانه نساو راه مالوغوزمون نساو اون غروند كولتور تياترال دي تمرت القبيل نسالم هذه اللي انتهت اتنرني اكزاكتومون با وي شوف كان دو غالا غورس في مسلي دغا في مغريا كينيا ثم خلف سيدي تسوي ونزقو شو تبويا يخولف دغا دي ساليسنيا ولا شي سوق قبل هذا ملي ما نصلحوش وقبل تلي قبل تخمض اسئله اون اون فورماسيون دو بحال شي oui alors le théâtre je suis débrouillé زعما مينيغات c'est lui qui m'a ouvert les yeux vers l'universel الانسان يملنا فريد هذا لي grands auteurs c'est grâce au théâtre يصنع موليير يصنع شكسبير يصنع امبيتيفير انتهى في متين النظام الشغال باسكو الشغال قارن لو تhéâtre c'est le père des arts ما ردينا التاروميث ما دينا لا لونغ فرونسيز سي لا لونغ دو موليير موليير باش يتخدم لا مزبون ما دينا تاكليزيت سي لا لونغ دو شكسبير يخدم لو تhéâtre دونك شاك لونغ وين فاف يساهف وين غير تاسوسيين ذا مزقوني يخدم دونك كي نكوني في قبايلي يلقى نساويو هنا كاكي غندار ناسوسيين في مسلايتنا كوم تاروميث لا لونغ دو موليير تاكليزيت لا لونغ دو شكسبير لا قبايلي تنساويو هنا كاكي بيغ دو تhéâtre خاط ناسوسيا غور سي سا لا فورس دو تhéâtre محيا ابري وي محيا هكذا فوالا دونك سي سا لا فورس دو تhéâtre et c'est grâce au théâtre يروح غير الشنا سينا كي نروح غير الشنا نروح على لا دونس نروح على ليكسبرسيون كوربوريل فري تزوريه اللي نكتب ولا روينا فوالا كيف الكلام ديال مزقونه خاطر دوكي غا ما كدنا دوكي يدير لنا سي بورا زوري وين كنا بنا نخدموا هذا الشنا اما لا ميزون سين اما السينما دارني خاطر ثورا اون طون كاكتور ديال السينما ادنو غير لا كوبيراتيف مشاهو الزرد يفرحونا صاب لك فرحونا تكرا اصلا ما تفض زار الشوط يفدر في خنزار او العرش في خنزار لا كوبيراتيف مشاهو يفرحونا ثفرة تصوين يخدم يونا الوقت غال الذكر لا كوبيراتيف كي سمكتي شي طاحو السنه نيا شو غير تصوض ما هاث ما ذاك لا تصوض مع نفغين ونقول يعني لا كرياسيون ارتستيك كرياسيون تياترال ديال لوانونير عند تصور لا كوبيراتيف كي سابوسا كوبيراتيف مشاهو مازال فقدش مازال السلايتي مزقونين ثورة فوق عريس الوزين رحموني قلنا يتيطفن جيتي على تيت دو لا كوبيراتيف مشاهو دوبي 2015 à la mi-2022 نروح لفرنسا donc oui on a monté beaucoup de spectacles نعرض نخدم les metteurs en scène un peu partout دي ثمورت من الجزائر نخدم عزوز عبد القادر سي ان تري بون ميتير اون سين نتاع راست عصام تاع الشيت سي ان كوميديان باتنا on a essayé de toucher un peu à tout on a essayé aussi de faire plusieurs formes de théâtre on a fait du théâtre de l'absurde de l'expérimental on a fait un peu du par exemple on a fait du théâtre épique هذا نخدم اكو صلاح هوش سي التياتر هيك حمل تياتر بوبولير نخدم لا غارد دو ميلان يناي جدي يعني اكسترا دو لا غارد دو ميلان دو كاتب ياسين وي عندها د لافان كاين الكوريفي الناراتور ست جيتار فيه حكوت ثما شاهد نخدم تصادي ثواغيف ان سبيكتاكل نسولي هكا عزوز عبد القادر دايور نتيك بوين سبيكتاكل هيك بوين رازم قران الفيستيفال ناسيونال دو تياتر مازيغلي باتنا on a eu le grand prix et pas mal d'autres prix. سرقيس فيه
نزمر هاد المسلي غافو مزقود المدن ديال محمد يحيى وهي هاتي لك كرا بوس يدبو مشكرا صغورس ماذا قلا vous vous êtes inspiré ماذا قلا بويم دو صغورس امشيتي بويم على حسابيك مشي نزمر هاد نسفيدي بغيني دي الجمعية لي زوفغ ينسو سامبوسان ديال التياتر ناض مزقون قبايلي سماثا مشي نزمر هاد ناوي السكيس كنا نظر زاف Mohia, c'est quelqu'un qui m'inspire le plus ce que j'ai Mohia, pour moi, c'est vraiment quelqu'un qui a apporté beaucoup de choses à Choura. Parce que Mohia, on peut faire du théâtre, c'était plus ça son but. Je pense qu'il y a rien de ça. Il nous a dit on peut faire du théâtre, on peut faire du cinéma, on peut faire de la poésie. Et puis ce qui fait Mohia, enfin c'est un génie à Choura parce qu'il a compris que il a les textes universels. Il boit du Molière, Médecin malgré lui, il boit de en attendant Godot, c'est des textes universels. Exactement, il y a l'ethnie d'Arthagina. Ou Maras and Salat Stagina, Vatjar, des mots de la Quaid de l'Olympe directement. Ils m'ont demandé si تقرر la référence ذاك اللي بوثني دندن نظام et تفهم ذاك enfin tu peux même voir que c'est une création, c'est même pas une adaptation. Donc Mohia le génie il est dans ça et puis on s'inspire beaucoup de Mohia mais de la langue qu'il utilise خاطر تولي ضمانيك ديال لا لونغ اللي تمسلي فيك تيليز خاطر دايني تمسلي دي فوالا il prend directement قبايلين يقلان دي فارا اكن نهضروا ندي فارا كيديا وين اروينا ثر سور سان غير تمزكون تني et puis tout le génie dans ça et puis ce qui m'inspire le plus اللي تعجبني le plus Mohia c'est sa poésie. Pour moi, c'est un grand poète, Mohia. La poésie, elle est d'une finesse et d'une simplicité aussi, mais c'est la profondeur, c'est simple et profond à la fois. Mais le sens, il est énorme. Donc, Mohia, j'aime beaucoup. Il m'inspire beaucoup. Avec un autre souffle, on avait une idée de monter Silhlo. On a monté Silhlo récemment on a fait des Thmourt. On a eu l'idée de et il a fait comme série policière quoi. C'est à l'américaine, costume, c'est le coup de mener, je dis voilà, ce costume. Pour l'instant, c'est une idée. Salama va être concrétisé. Mais vraiment, mon souhait, c'est de voir Mohia avec une scénographie contemporaine, avec une mise en scène contemporaine. Sur scène, parce que Mohia est universel. Donc, c'est la touche universelle qu'il mérite. Donc, c'est ça que je vois. في محيا يجرى دافريد نكون نكمل فوالا يروح هذيك شمار لوزين وخدام مسكين إذا غيحبس دين واللي كان تورا كايد المحنة تفغ الشتوى تفسوث السنطا إيطي جاب حرين ثيلين إيجوج جيليلين يمرنت زيزوا ثورا نكيني إلا قيم الصورة غجرني ديما سريف ساكيسي الفاري كوزيرا بودكاست صدق يوسفين كيدول كان كراه سوماسا غافو مزقون خاطر كاين دنيا سيلين لا مزقونه كلشي سي بورا غا زوري وين كاع نيغن اما السينما اما الشنا اما تزوري الكماريس صدق فيك التاكيا دنيا السينما سيكون مزقون السينما باوي ميقرب السينما ميقربا ميكشم تطاس تصدقني ثورة ديال السينما le point يقينا في قنطر ساكي غير je pense que c'est un chemin
je pense que c'est un peu, c'est un chemin logique, un petit peu du théâtre, enfin du théâtre au cinéma. J'ai fait de la télé et 2 tentatives cinéma. شي تونتاتيف خدمت Modestement, j'ai fait une expérience, Celui qui brûle, Stromae. سينا البنية Suleiman Boni, exactement. C'est un court-métrage de Ouerara, le rôle de Sifax. Et puis j'ai fait Ne rien écrire sur mon épitaphe et Namroun, c'est un court-métrage. Azamoul Njamal Genif aussi, j'ai joué le rôle principal. Une série télé les Mourth TV4 Adel de Ramadan Théirit Trivez. Là, j'ai joué le rôle principal de la reine. Oui, oui, j'ai au cinéma. Et ce qui différencie un peu le théâtre, c'est plus le jeu. Tu passes d'un jeu par exemple, sur les planches du théâtre, avec le théâtre, tu joues à le jeu. Tu grandis un petit peu. Parce que, en fait, le théâtre, tu es face à un public. Tu es face à un public, il a nous dire il a où il تغامن دفير ما هو ذاك ندير قيمه دفير الا قد ولين شو يتهضر الا قد ولين الميساج ينيك الا قد تسلني لا فوا ينيك il faut porter la voix il faut en fait pour faire simple sur les planches de théâtre داكشي دا réalisateur نبغي نتقارب Gimani. Donc c'est toi qui diriges le regard du public. C'est vrai que des walling les polémiques, les polémiques. Par contre, les cinémas, il y a un réalisateur, il y a une caméra. C'est elle qui dirige. Donc le jeu unique, il va être d'un petit temps. Mais sur le théâtre, si tu fais ça, public qui dit tu vas. Donc il faut agrandir un petit peu le jeu et porter plus la voix. C'est ça un petit peu la différence entre le jeu théâtral et le jeu cinématographique. Après, il vient du théâtre. Le théâtre, c'est un art vivant. Tu es direct en face du public. Chaque fois, donc tu es obligé d'improviser. C'est pas comme au cinéma. Tu peux couper, refaire. Ici, c'est le charme. Ici, c'est la difficulté. Mais tu as beaucoup plus sur les planches de théâtre. Tu sens le public, tu sens l'énergie, le public qui est en face de nous. Donc, دي باري دي تنزقون تخمضك ناسي كل سيرينا كل سيرينا نخدم فيه ثرقيت سي ان تكست يقول ماشي حد بيدان الفير ديال ثرقيت سي ان تري تري بيل بياس ان تري تري بو تكست السين enfin le texte ما فريمون نضحكوا هكا شويه السين خدم من يوث ثرقيت العمر 100 سنه ils se sont jamais rencontrés وفهمنا راه ils se sont rencontrés comme ça الناس كينو ركاع شغل لاقيه برك الناس كملاس ترقيتيس comment se fait qu'on a fait le même rêve et tout الناس نروح نولي يولي يتداوي يمكن كيف دوك تداوي تيركاك السفراوات ديك اكسيتيرا باغ اون ثيرابي تروحوا دي لي سوفونير خدمه شطح بسيكولوجي سينا شو لا كولور بريفيرين كي تو pour creuser un petit peu les personnalités نسان دونك ابري نثني تمجوجين تمجوجين بوغارسن روح على ميد فان بلي son frère et sœur et tout il y a eu un adultère donc au milieu سنة là بس يروح هكا يمس هكا donc وفات بلي frère et sœur donc c'est un sujet universel on traite l'humain on met l'être humain au centre du sujet et c'est que comme ça qu'on peut aller dans l'universel quoi. C'est une thématique sensible ماشي من ورا المسلمين في الناس واش راها في تقدر لبعضنا ومزقونه تصاوبي وكنا تصاوبي إذنينك في مغلينك في القيام تمدن بلا ما تجد ذيك السن الشمانه بلا ما حنفن باللي في الظرف كاينه قبايليت الحاجه يلعن مليح سميتها بلي صدق يخدم يخدم مع ديك لي زيتود الناس ديالنا يقرا امزكون داك دي باري صدق مازالك تقرا كفايه récemment j'ai fait des études de théâtre j'ai appris plein de choses l'université de Paris 8 j'ai appris plein de choses parce que en fait لي خدمه اسمي quand j'étais autodidacte خدمه غير مزكون خدمه غير الشغل صح انا هذا مي جو كومبروني با وفهم غير هذا شو ثاني je pourrais pas exactement غير شوار الصحان et tout c'est l'instinct كانت ولا خدم الصحان et tout mais ميكش ما خدمه des études de théâtre ابري فهم غير شو غير يخدم غير كينيا
En fait, je comprenais plus la démarche chinoise théâtrale وتلديد في طيوة ماشي زمرا تسمي غا تفكر لي تيتر وين خدمة. Donc c'est très très important la théorie. يسول غا كي لي زارتيست لنا ما في الشنا ما في التياتر ما في المزقون qui fassent des formations, des études dans les domaines parce que vraiment ils vont comprendre plus de choses à وين خدمن. Et même زكا هذا كي تسقسيون كيف كيستقسينا شو تخدم والله شو تخدم راكي tu sauras répondre. Donc c'est important. C'est important et voilà, maintenant je me sens plus équipé qu'avant pour faire plus de choses du théâtre, c'est les outils quoi. Voilà. داولا في المزقون داولا في السينما داولا في الزوريوين ايدي ترى نطر واحد ما تمسلي داك ديال المزيننا قرص من هاد 13 نينس اي خلي باقي شي شويه انا راس وليس يتشو لي فريمون لا شو كنكون لي فغي غطاس يمكن نظر بزاف يخص كان التاويل يخص كان يمكن ندوك لا نصدق لي غننا يمكن نخدم اخدم يقرزن يسالنز ديال القداسه تسال صدق لك من اولا كوين ديو فرار نتين كوراكي دي l'île de France دي فرنسا les ateliers de traduction d'adaptation قزلسان مدن ارض قبيليت sous la direction ناصر منداب ومزيان كزار وانا زور دمارو يعني حملات نتسلم فلاس مسلاش تعرف لي زاتولي كاع سختو تسيي Avec plaisir. Ben, c'est une grande chance pour moi de. C'est une grande chance pour moi de côtoyer l'atelier qui dirige en Mzien Kazar. C'est un atelier de traduction, d'adaptation. On se lit chaque samedi de l'ACB dans un siège à Kaguien, quelques éléments, ceux qui sont intéressés par la traduction, à la traduction. Donc ce qu'on fait, déjà, on échange, on s'aoue des textes universels. Ça peut être un texte de loi, ça peut être tiré de Tafel et tout. Et on essaye de le traduire à Al-Qbaylif. Et chacun propose un mot, une réflexion, une idée et tout. Et ce qui est intéressant, c'est que c'est ce qui est intéressant parce que il y a des mots utilisés et tout, mais c'est un origine. En fait, c'est un origine, c'est une idéologie aussi. C'est une idéologie. Par exemple, les mots, on les utilise, mais on ne sait pas pourquoi on les utilise. Donc, dans un texte de loi et tout, il se met l'idéologie. Donc, en fait, c'est ce qu'on essaye d'apprendre. نتفقيست نتعرض تنفيقي في غينيا ايوا هاد تنبدل هو مزيان ماشي نكار دابا فلاس في ان تري تري غون طرافاي في قبيليت في لا ريفليكسيون قبيليت اي جيم بوكو سي اون شانس بور موا اي جابرون شاك سامدي الغورس ما راه قالني كودي تسنى فينا سي دي زيليمون توس انتريسون اي جانفيتوني بغانا تسكين دياس ديتسا هي السبت في 4 مع 6 على سي بي نقصر ونيشونج on apprend voilà donc c'est un peu ça تسميتي باللي ولاد محيا الا دكبري داكي طاس كيفورا الدقس بول موناكي قزلس الناغي كان ديري زاتوليا من حمد ويحيى نتسلمك وتصوير ويارست موشات aussi طاس دبوين يجلسنا ومازال الخير بزاف اكلت نسالي زيرا بودكاست كنت نويس 3 صدق يوسفي صدق ولكن كيتسال كيرا كان سند سلم ولا ماذا قلنا غاك تغلب سنه غير هو بعد ما كان درسي فرحان شو ممكن نقول هاف بالاستاد عند توراره استاد مالو اللي مساعد على تمزوي مع التصوير الفوتبول دابخ وظهر جي بوكو جوي دونك وير الناس ساكاد وغير غاربين مني
غاك بعض لي كوميديان او اذا مقدلس كي تانفلونسي لو بلوس. الوغ محيا مدينة محيا سون زيزيتاسيون محيا. فوالا السينما البعض كنت تخدمه كيما كنقول سبوسان الحاجه كي نقول كيما كتفك بحال شي كان سينما بحالاش السينما دور شي قيم تقول جي نخدم على ليكسبيريونس كو سليمان بونيا الكورميتراج. Ce qui m'a marqué le plus, on a travaillé, il y a eu un DOP, le directeur photo. Il avait à peine 18 ans de la Amaris. مشيت طوح يتطفى كاميرا نتغلبيت ديال القد. يسوفو غدا ريزلتا كرويا بنا صار بثرويين مشي كيثرو كون شغل غورنا ما مزيد كاينين هو مزطاس سيما تاع شي واحد ديال العمر كاين هو المقرطاس. دونك ça m'a marqué كيف كان la chance un jeune pareil. Et il a été, je pense, nommé je pense, meilleur directeur photo de l'année de France. Ça m'a marqué, ça m'a encouragé à travailler aussi. Finalement, la Maragui, on est bourré. Voilà. ذوك مزقون ذا شوف دي بوير مزقون وينك يخلفنا إلى النظام يكون يكسي دي سوزرسي وينك تحمل دي دوز. Le théâtre, enfin, مزقون يبوي تكون شي ثوثرتي و je pense qu'il m'a appris à vivre. Et c'est le مدير مشى يري ديرا. أمشي والي ثوثرت ستمغ النظام. Et aussi, il m'a permis d'avoir une grande ouverture d'esprit. وهذا هذا اللي نشري الشغل زيكو تنقبل غالا فاصل الشغل تنقبل غالا دو مون ايدوكاسيون صرف كاينو عرف متينو وغالغا هذا بلو توليرون بلا فهمت وتسكر الطون دو ريفليكسيون وغالغا تخمي مارس لا قلاد ميزا سينا هذه ساعه الحق هذه ساعه الحق ايتو يجلس tout le monde exister. Voilà, donc le théâtre m'a appris cette ouverture d'esprit et m'a appris à vivre quoi. أنا أكثر مطوس. ثمطوث ذنب من كم مركز ثمطوث وزميغار الدنيا ثمطوث هذا الجلسة الدولية مع مركز الجلسة الدولية سي كومبليمونتير. ثمطوث هكا وركز تاعن يوث لا فالور هذا في الدولية تاعين doivent exister ensemble en égalité en équité surtout. تمثالي ستيريا. وثيري وهذه سميتي ذواليس بلا ثيري on peut pas avancer دي ثوثر ثم يحمل غا مزقون يتخدمها ما كنحمل غا مزقون يا حمل غا فيما غا حمل ثمطوفي ونا غا حمل مون بروشان كوا. Donc c'est le charme de la vie. Ce fut un plaisir. J'ai passé un agréable moment qui est Mazira. Merci beaucoup pour l'invitation. Je t'encourage à continuer à faire. Oui, il a parce qu'il n'y a qu'à et tu donnes un créneau, un espace pour que les artistes puissent s'exprimer et librement et parler sur des trucs intéressants. Bon courage. Merci. أمين كنتي لك مرة غادي تفرنا غادي تكنيك يلتكل على سمحت لو نضمخوص الخير بزاف في النساء القرب وحياه الكواليس مسلمين ديال الفلاون انت مثلا كثير ارسم لي بس يدنا سارقيت ميدلي غطاق مقلا تبدلي سيت ونيت ماشي تسكني وين ولفا هند الزيغة محندي تغسل شبحتن فين تخلقا هاد سوالي غفزها خلقيت مذنك غير يزري علقا على لا عينا بين تشا يضو سياق سدينا على لا عينا بين تشا مين تصديان زارورنا عند في طيجانتي راس تقابل وفي تغالثي نعرف المديان الصغرى صدر ذي خامنا العبي
أسمي نرجع في مس والسنسور ذيت عندي ورجع فافسو ثاد حل السلف وضم ثججيه على لا لا هنا كوين تجا يضوس يبقى زدينا على لا لا هنا كوين تجا مين تصد ينسى غورنا يعني نكوبلي لا خيالي ما فيه حملة يشرر ذنب والغير وظنا اسمك ميد فورقاك مثدر في مولاني غاسقي ماني وثزمة يحصط ماشي ذلغي غفث للعيون يا غنثنو ينتنك تودارثي على لا لا هنا كوين تجا يضوس يبقى سينا على لا لا هنا كوين تجا مين تصد يرزال غورنا الميرث خليتي به لكن اللي واسع كانت مسألة